من الشخص الذي عجزت عن مخاطبته؟ الذي يفتقد الحب. الحب. وهل أنت مكتشف مبكر لهؤلاء؟ الإنسان عادة، شوف، أنت المطلوب من عندك أن تغمر الناس بمحبتك. أنت ما لك شغلة، هم مو قدوة لك فيه. لما يكون واحد من عندهم كاره أو حاقد أو غيور أو حاسد، هاي كلها أمراض في تقديري. هاي الغيرة والحسد والكراهية والكذا، هاي كلها ما تعبر إلا عن جهل أو تخلف أو شعور بالنقص. الحب هو الوحيد اللي يعني الكمال. تصور الله سبحانه وتعالى اسمه المحبوب في كتاب البهائية الأقدس. وحتى في الإنجيل أيضا الله محبة. مو كلمة الحب موجودة في القرآن 76 مرة. فالحب هي المفردة الأروع. وحتى دكتور إبن يقول: أنا عندما متت أسبوع وجدت نفسي أمام الله، أنا ملحد. ولكنك تعرف جيدا عالم الكراهية. أعرف عالم، لكنه ليس قدوة لي. أنا أقدم أحيانا الكراهية بأبشع صورها حتى الناس تشمئز منها.